ያለው ፊቱ ላይ ግንባሩ ላይ እርጭት አድርጎ ነው የወጣው ሽንዴና ሻወር ልሰር ብላ ቺኮች ሲገቡ ሩጣ መጣ ዋ ናኸረባ ያ አብ ግንባር ካሊ ከማይ ርጭው አብል ከመጽኻ قعدتي لا تملس وزيناكم صراحه كده انا ولي قاني رس مع اخوتنا وعطا قدف او عراتي نزلنا مالتي نعم وانا بقى حاجات ثم عنده وي ولا اتهمو فيديو كخفيت كزي تحصب وا ايش نورمال مسكراني دي نورمال سلام على ادريس دي انت شجر له عقل بدي اروح الشاور اكو قال عقل ديمكا ماشي لايف دقي لازم ها دانو اي فوتو يولي بانت واصو مدري واتاي ولا حنتي بدكم قدفوني كي حاطياتي تتوني بسمع عن بالمو بسمع عن بالي وبقالك عندك قال لي الكاس يتزسم كان بس انا دات مكدي مكي ماتي مني شو ماتا ماكي يا ما دومتي عمبية نقلوزا لا عمبية من يقولوني ماكي ايني ام بالله اكو عمبية لوزي ماكي تيدي لمن كان بابا انت شو ماكي تيكيدي ماكي تيديكي ديكي ما مالتي زعما ماكي نا تيدي لايك التفعل هو نينا ديكي هو سلام كلك اتين اخي انا اخذ لا اخم لا لا تقرا يكون عندنا متى ما حريدها كون اخم لا موبايل سلام صحفيه اجو خبا ما عندها نعم زاوي ناتي جزاو كيكون انا مكو ريكويست لي خير كومنت لي خلات تفتن عايز الحلو كومنت نعم ابا مشي خيا امان ديزي قبطالك ملكت مو كلنا كنوصم نعم شيء صنح مخوت على انا كمان صح لازم ما كان دهريري يا ما كلنا كنوصم لي الحمد لله غير خير انت ويسي تايجي رمسي شرقي رون ديلو ذا ناتون فيديو هذا نبره مالتي جي ناو اخر تو الى اتيس كاو ابت ميشن يرش ما خاتمي تو لير له فرغيراتنا نيره ودا هيك اسمي اوي ما عندنا انجليزي يعني فرغيريا ترى وانا ودياو نسول السماكو كيد بروفايل تشيك كل فوتو سدي ريه وناتنايا الى دسيلني ማለት هيدي دواو ذكري اخر له بقى عندو ماش تقبروا يخم مسي ايات ماش تقبر زي امهاريتي يدفا ويتي تقبل كذا امهاريتي زي قال عندنا تراويتي شكورينا عينا كمان بقى لا ودو لو صح نبا وات من نو تا هزل عتوت سنجل ديا دبل ديا تريبل ديا عايز يا لوزي نبا حجي زعطوت كوي يكونن انتو يزعطوت يكويله انا اشتي شكورينا عتفالي تهيا هو سامي اني اثرت غزي على تيك توك زي عطو يمسلك انفورميشن كافي دي سمعكو ابيل زبحال سو عنده ابيل زبحال بوي فريند انيرو تبحال وقال بنامن ابتكال مندر كده تصالي اقل منامن شو لايف اتيا فيديو صريحه تزارب سميه مالته اوكي لسوق يلم مالتي يزبكو انا بدم بغيره اوكي حجيت اختم زي الخصو عرق عليها كان اسو هوني سو بيوتيفول شي سو كيوت قال عندنا ايا كاب امهاريتيس نسات حشك انت قدفي وابرو
عادي كل جزء عاديو نعبا واه بعد شر يا زوال يبانو أنا حفر دي بامرين يندال الكفلك لا لزوا زوالاتي بليز كم ذا قدف أيوه دوم كربا يكون مثل النيتين أنا يكون في نص أمريكان يتنفر أنا هزفت دوم كلهم أو أمريكان مو خاليت مو قالش له هو نبا خاليت قالش له هو زين تقراوي مستقراويتي يزبل أبا خلا كسرح له حقي نقريو زي عدلا أوكو نقريو زي كان طبطباي تبل عليك ساوي ناب تقراويتي عندك اللي حسب كلا أنا أمهريتي دمرعي متصن انت ما ريتني يا حارس انا حاوك يكون كان تقرا حاوك يكون بدي كو قماش كنا أمهري يكون كلك شاو سبيزو زخانه خوينو بليز لوزا خي تلقي يا زباله كي خدنا اشي عدمني مو عدمني عبت مرعاكو كي خدنا مجمرها زخركم مدركو يفلق يخمشلو كابز خبانا خاب تيك تاكر زي استهانتي مودر اندي ولا نابله زحانه مالكم سي نا خارين مولار كلته مولار يزلو زي مولار ديو تحد مولار انا ما كم لك تفلت يا لوزا قريب لي مسو دفي مون عايز مزو كونتاكت زلنا بر ازي جميروك خبانا وايه هدي لو زحفتي انت هدي زوات زي أصلا زمسرو تجارو وقالت إن حلو استحق أنت بطبب لكم نقول جام قندر نقابلكم أنا قدر في وايد تصرفون زي حدي عينا كمان أنت نيات تمثل زي شحانة مش هالو شحانة عبسة ما يزلو بليز استاب زحفتي انت هدي مسيركي ولا عورتي 5 ساعات نقرأت فوتنا سو ريسبكت تعامي كيف رزق أنا لا أنا يعملني حجي وبزي كلته معلتي إن سمع خيو كبروا حمهم يوقعلوا ما بتقرأي زخونة كجمري يقولون دسي هو مالو أبوي سبعي تأمل أنا ببعلتنا نتعامل من زحوي الشيء بقى لي لوري نورا حتى نايم عنا بحيش أن أنا أبا يعني ولا زخر خمان اللي هنا إحنا تيك توك دمكاتنا ما أنا تقليلنا إن إحنا سئلنا أو نقلت سمون قال أنا دقة هم أنا قرت مشي مامات أنا عميت هالشلون بتلالون بيا عميت አልተፈጠርኩበት ማሚት አልችልም ማለት ለፊት ነው የምናገረው ችግር አለብኝ ለዚ ግን በጣም ነው እንዴ የምትረግጭው ሰው አንድ ቀን አይቻት ቀንዶ አይና ኮላጥ ከወደ ሰው ጋር ስትላላስ አይቻት ማነች ሞት አይነሳብኝ እንጂ ማርያም ነው ማሰጣ እንደዚህ ሳረግኮ ቲክቶኬን ዋርኒንግ ብሎኝ እኮ 2 ወር ሙሉ እኮ ዋርኒንግ ላይ የነበርኩት እዛው ያስገባው ሳስወጣ ነው ያስገባው ሳስወጣ በጣም ነው እንዴ ስሜታዊ የምትሆኝው አስበው ስድስት እስረኛ ያደረገውን ሳስበው እና በዛ ሰዓት ማለት ነው እየነዳው ነበርና እኔ ሞት ጀለስ ደግሞ ወይ እንትን ታይባል አብዛ አንደር ከአትخلص ይቋረጽ እንዴ አዋይ ከዛ አንደር ማዓት ያተውጥ ይዘልካ ገዛ ማዓት ከዛ አትخاي ፍታህ አትፈጥ ደሆነ ዚ እስም ይዩ ዳትቆረጽ ዳትቆራረጽ نحرجن من اللي يتورط تقرارز عدكم كالعد مزيومنا كالعد مزيوم بقى تجفافي طوم مزيومنا اكت لوزا مسرعو بقى بوليتيكا غزا خوينا بس ابزو كومنت سمي لوزا كومنت እንዳጽሪፋት ወይ ኮሜንት ላይ መሰድቡኝ ግን ምን አረጋችሁ ነው ለምን መጣሉኝ ግን እውነት ስለምናገር እኮ ነው የሚጣሉኝ ሙለር የኔኮ በወር ወይ በሁለት ወር ወይ በአመት ወር ሊሆን ይችላል አንዴ ነው የምመጣው አንዴ ብቻ ተናግሬ ነው የምወጣው 10 ጊዜ ገብቼ ላይቭ አልገባም ጌም አልጫወትም 10 ጊዜ ምንም ነገር አልናገርም ለኔ አንድ ቪዲዮ በቂ ነው ካላስ ቆይታ ጀነራል ቪዲዮ ዋጭ ይሄ ዘብሎም በቃ እሱ ነው ዘህሞ አራው ቆም ነው ታውል ልጽሁበት አዲስ እንኳን እንደምትረጋዝ ገሪፍ ከነ እኺ ወጣም እኮ ነው እንዴ ሲፈሰክ ትመለሽበታለሽ
በጣም ጾም የሚያስፈታኝ ካለ ቀላል ፈታበታለሁ። ከ360 ቀን ጾም ማወጅ አለብን ላንቺ ሲባል እንዴ እነሱም ይተንፍሱ ታያቸው። 1-2 ወርማ ለቀቅ አድርጊያቸው። ኧረ የለሁም ጠፍ የለሁም ብስሩ ላይ ዋላ ኸታቲ አብዝ ገዛ ተንበርጨና ቤት ጓልዛ ጋህባ ትግርኛ ስድብ እያስለመዱኝ ነው። አሁን ትግርኛ ስድብ ጸርፊ እንደተለማመድኩ ይጽሕፋለሁ ከፊለ ጋህባ ዲኸልከ ምን ማለት ነው ግን እሱ ታይ ማለት ይውጣ ታይ ማለት ይው ትርጉሙን አላውቀውም። ማርያምን አላውቀውም። ጋህባ አጠሪ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ነይ زاخرنا تحنس على مريونا نينقرا ማርያምን ትርጉሙ አይፈልጦም ነው ትርጉም ጋህባ انا ونزي اسفلتي لوዛ ለምኪ በቀደም ማይከመልሰሉ ከለኩ አነ ትግርኛ ጸርፊ ስለዚህ ከልምበር በሐጺ ምን አስንድና የሆነ ነገር አልኩት በትግርኛ ነው የሆነ ጎረቤት አድማምጥ እዚ ጀነራል ፖስት ልብሎ የሆነ እዚ ጀነራል ሪከርድ ልገብር ኦኬ እሱ ፖስት ልብሎ ሪካየለ ካለ አዲ ጎረቤትና ወሆ عدخل تدعم سيستم عدخل ديدي أنا خال عدي وزاركي قربتنا يقولك الله عدخل تتملع لنا زلوندي عند سلستيو شو مدو خزاول ميسي لبها في إرتري أليكس بمنتهي قوانقوا يزردو زي أتي ديزي مسرا كومنت شلل ده كنوزين አይደለም በቃ ሂድ እየጠበቀች ነው። አይ ኖ ከላይ ነው የሚያዩት ታውቂያለሽ። ሰዓት የሚያይ ይመስላል። ይሄን ቴክስት ይገባልን አንተ ሰው ይገርፋታ ስሙ ልንገርሽ ለውዛ ይዞሽና እሁድ ቤት ክፈችና ተሰብስበን እንምጣዛ። የት ቤት? አንቺ አይዘው እሁድ ልደቴ ነው። አሁን ይሄ እሁድ አሁን እሁድ በ16 ልደቴ ነው። ወይ